ayaa halkan culimadeena uga hadlayaan. Alqardu tacriifuhu waa eray bixinta qardiga. Huwa fi lugati, xagga luqada carabada, alqadcu jarid ayaa la yidhaahdaa. Qaala fi lmisbaax lmuniir, wuxuu ku yidhi qaradtu shay-a qardan qatactuhu, waan jaray. ويطلق اسما اسمها وحكرا لو يطلق على ما تعطيه وحد سين غيرك أذيك غيرك أي عدان أذيك هير من المال حرال تقضاه سلقه قدا ولقه سعري وصمي بذلك كاس أيار لقم قعبي لما فيه وحك صغرا من قطع يد مالكه كيلها قعندي سكتشردي سعن حرها وكتشرين. وهو في السلاح الفقهاء فقهاء السلاح ذن وتمليك شيء مالي شيء مال لون اسبيه او خولا اول ملك سيا يلا للغير عد كلام على ان يرد بدله سي وسو علي بدل كيسا من غير زياده ايضا وحده راده للسعنن. وسمي قرضا بالغم عبي لأن المقرض كان ماهريا يقطع جزءا من ماله قيب حوله سكمدا أيو شريا ليعطيه إلى المقترض سوسي كان ماهريا. ففيه معنى القرض اللغوي معنيه قرض وحياة لغوي جاهنا وكسويه كالشرعية. ويسميه أهل الحجاز نوحكم عبا سلبا ولذلك يصيح بلفظ أسلفت وأن أما هي لفظ أيضا الذي سر يوك أن صح كما سيأتي سينوي من دورة. وحي الله إن علماء إري بحنت قرد مرك لك هذا اليوم وشرد وحنا معهان ليلة هذا ووحد عد كلاوت سين يصو وحولاد عد كلا سين يصو si uu deehadha uu tana kuugu soo gudo uu kugu soo celiyo. Oo markaa waxa aad qofkaas siinaysay uu kuu soo celiyay waxa qardi oo bimacnaa jarida loogu magacaabay waxay leeyihiin waxa aad siisay ee xoolahabaad gacantaadii ka jartay ood ka saartay. Xagga sharci ahaan ama istiraaxa fuqahadana waxay leeyihiin shay xoola ah oo cid kale aad milki siisaa la yidhaahdaa iyadoo aad ka doonayso inuu shayga bedelkiisa ku soo celiyo wax dheeraada wadanin. Markaa qayb xoolihiisii ka mida ayuu u jarayaa si uu qofkan amaahanaya markaa u siiyo. Idan macnihii lugawiga ahaa iyo kii markaa israaxigaaba yani macnaha qadciga wax lagu magacaabay ayaad garanaysaa. أهل الحجاز ما وحب يكون مع عبان سلف أيينا لك قرض سلف بين هذا أو أما هنا أيضنا ساد ردد با مركز سيقة لك هذا اللي اللفظ قرضي وإن الله استعماله من لفظ سلف نوال استعمال كرام مشروعيته حتى ما شرعي انتيسا. القرض جائز ومشروع قرض جاي أما هذا وشيبا نوانا لشيء لشرعيه ويجوز سؤاله ويديسي سأيا نبنا لمحتاجك أباهنا ولا نقص عليه وحن نقصاننا كما هي سطول بل هو مندوب إليه ولوسنا في حق من سؤله وكان له ويدي حقي سنة ولوسنا يسجل دل على ذلك الكتاب وصريح السنة وإجماع الأمة وحت سنة كتابك سنة عد يعلم إجماعه ذا. أما الكتاب فقوله تعالى إلهي قولك سوي من ذا الذي واكيك يقرض الله إلهي أما هنا يقرضا حسنا أما هو ناكسا وفيضاعفه له إلهي الله بالله أضعاف الله بي كثيرة أوفر بضا. والقرض لله تعالى يتناول الصدقات صدقاتك يعني وقاضر يا يوى سوقر كما يتناول القرض للعباد سو مرقا وكان صار يوقادنا يوسو قليو أما هنتي أدوم ذا لما هني وحي لي العلماء قردقوا واشي بنان أما هنتا يا أما هشدوا واشي بنان وانا شيء مشروعا
qofkii markaa u baahday amaahna inuu weydiistaa waa mid u bannaan, wax nuqsaanina kama haysato. Oo bimacnaa qofka dee shaxaadka iyo weydiisiga dadka samaynaya, qofkaasi dee nuqsaan baa ku sugan, laakiin qofkan isagu amaahda doonaya u baahan isaga wax nuqsaanihi kama haysato. Bal waaba loo sunneeyey ciddii markaa la weydiiyey ee qof baahani amaah weydiiyey inuu markaa amaahiyo isaga waaba u sunne. Arrintaana kitaabka Ilaahay iyo sunnaha nabiga sallallahu alayhi wasallam cad iyo culimada ijmaacooda u daliila. Kitaabka waxay nooga soo qaateen culimmadu aayadda qur-aanka Ilaahay leeyahay fii suurati albaqara, yaa ilaahay amaahinaya amaah wanaagsan. Wixii qofku ilaahay dartii ula baxo ama ha ahaata sadaqo ama ha ahaata amaahuu qof amaahiyey ayaa waxaa laga soo qaadayaa wax ilaahay la amaahiyey. Yaa ilaahay amaahinaya amaah wanaagsan, oo ilaahay u laban laabaa laablaabyo fara badan. Marka qardigaas iyo amaahda waxaa ilaahay la amaahinayaa sadaqaadkii dadka lagu shaqaysanayay wuu noqonayaa. Qardiga iyo amaahda labdeeda aad qof markaa muslimah oo dhibaataysan oo baahanadaba haysay, amaahinaad ilaahay amaahisay bay ka dhigan tahay xagga jirka. Wa ama sunna sunnuhu famaa rawaahu abu saciid alkhudriyi radiallahu canhu qaala wuxuu ihi jaa acraabiyu nin reer baadiyaba ila nabiyi sala allahu calayhi wasalam u yimi yataqaadaahu daynan kaana calayhi, isagoo ka gudanaya daynuu ku lahaa nabiga sala allahu calayhi wasalam, isagoo ka gudanaya ayuu u yimi. Fashtadda calayhi, waa ku adkeeyey. Aqlada alqawla calayhi, hadalkii iyo weydiisiiyo qaanabaadii ayuu nebiga ku adkeeyey, wuu ku duglay. Xataa qaala lahu, ilaa uu ku yidhi uxariju calayk, yacni waan ku cidhiidhi, cidhiidhi ayaan ku gelin, ilaa qadaytanii dee ilaa anta qadiyani xaqii xaqayga inaad ii guddo mooyaane, yacni ama waqtiga aad ii guddo xaqayga mooyaane, dee cidhiidhiga iyo culayskaasaan kugu haynayaa. Fantaharahu asxaabuhu, asxaabtii nabiga sala allahu calayhi wasalam ayaa ka waabiyey oo ka zarjiriyey ninkii. Wa qaaluu waxay dhahayen wayxak, hoogaagee tadrii ma garanaysaa, man takallamu, ciddaad la takallamu, macnaha cidda aad la hadlayso ee aad sidan ku leedahay ma garanaysaa. Qaaluu wuxuu yihi innii atlubu xaqii, anigu wax kale ma geysana, xaqaygu umaan rabaa. Faqaala nabiyu sala allahu calayhi wasalam wuxuu yidhi hallaa maca saaxibi lxaqi kuntum, hallaa kuntum, war ma ahaataana maca saaxibi lxaqi, kan xaqa lela jirkiisa ma ahaataan, war halkaa ninkan kula boodaysaane aniga iska garab istaagaysaan, war ninkan xaqa iyo dayntu ka maqan tahay dayntiisa doonaya ma ayse soo garab istaagtaan oo tanaa rasuulallah wadi xaqiisii buu doonayaasi, intaa isagii markaa ka hortegaysaane aa cadaadinaysaan. Hallaa maca saaxibi lxaqi kuntum, war maa kan xaqa le ay isbarbar taagtaan. Thumma arsala nabigu wuxuu diray ilaa khawla bintu qaysin, haweeneeda khawla bintu qays la yidhaa ayuu diro. Faqaala lahu, wuxuu ku yidhi in kaana cindaki, khawlay haddii agtaada uu yahay tamrun, wax timira haddaad hayso, faaqridiinana amaahi xataa taatiyanaa, intay nooga imanayso tamrun, timiri intay nooga imanayso, fanaqdiyaki, markaa aan kuu gudmi. Haweeneeda khawla bintu qays la yidhaa buu nabigu cid u diro, wuxuu yihi khawlay haddii aad wax timir haysa, ninkani timir buu nagu leeyahay, haddii aad wax timir hayso, timirtaana soo amaahi, waxaan anaguna kuu gudi doonaa markay timirtu noo timi, haddaanu kuu gudi doonaana soo amaahi. Faqaalad, waxay tihi nacam, haa waa idin amaahinayaa, biabii anta ya rasuul, abbahay ayaan kugu furanayaa. Qaala wuxuu yihi faaqradathu, way amaahisay. Faqada alacraabiya, ninkii reer baadiye aha waa u guday dayntiisii, wa acamahu, weliba dheeraad uu quudin ahaan uga dhigay ayuu siiyey. Acamahu acdaahu zaa'idan ducmatan lahu, weliba dheeraad buu ugu daray markaa uu quudin uga dhigayo. Faqaala ninkii wuxuu yihi awfayta, awfa allahu laka, waadi oofisay xaqaygii, waad ka badisay, weliba ilaahay ha ku oofiyo adigare. Faqaala wuxuu yidhi ulaa'ika, kuwaasi khiyaaru naasi, kuwa saasabaya dadka kuwa ugu wanaagsan weeye, innahu laa quddisad ummatun, ummad lama daahiriyo, ummad lama nadiifiyo, sharaf iyo qiima ma yeelato
قدست من التقديس معناه ذنب اللي ما ظاهريه شرف يقي ما مديو كميرته لا يأخذ ضعيف كي ضعيف جهة في هذا حقه حقي سأنو قادرين غير متعطعين إساقون مركا لدي بينين أن أرجح يمرق أنا يسوقارين أمد وقف ضعيف جه حقي سأكو قاتو أيوم بأمركا أمد قيمة لأي شرفة لكن أمد أنو كضعيف جه حقي سهل إن أيضا لدي بين أمد أسمركا وحقي ما إلا ذهي متجدو لا قدست وحكى لهم ان هوارنا وين غطايو الى هيانو ظاهرين الى هيانو نظيفين امد قفك ضعيف قاهي كل حجريان وحقي ساسي سالو قهلين اخرج ابن ماجه اي حديث كوريي احرج عليك اضيق عليك وانك اعرد يوي غير متعطع من غير ان يصيبه اذن ايضا نيسو قارين دبات يغلقه قلق ايام مرغجر ويزعجو كأرقيق حيا حديث جاء وحشاقه صاقاتي أما هذا كأما هذا يهرت النكا النبي صلى الله عليه وسلم دي وحبو كأما هذا دين تمر بكرها إذا مرقا هدنا دين دي سيوح وقوقو دي أما هو كسو أما هذا تمر دي هوين إذا كلا وكسو أما هذا خورة بنت قيس أيوه قدو هلكا مشروعية أما هذا وحو النبي صلى الله عليه وسلم سمعي أيين تسينيسا وحكى رأينا تسينيسا تربية إيا دقن كوناكسن أي النبي صلى الله عليه وسلم صحابة يومدي سكو تربية دي إن قفق مرقى حق له أي سكا وحي سيدوان إياه إن حقي ساسدو كهل إلى الله فضي ذي يمو إياني إن أنو مركا وحكرا لهين عدو لمن أي كقر بيستيكتو حديث قراء إمام الترمذي ورين أيو نين أيا النبي صلى الله عليه وسلم يساقونا دين ساوقات دالبي مركا سو هذا لكي كوأت كأي مركا ساي نكي دونين با أصحابتين وحيا لأيان مركا سا رسولك صلى الله عليه وسلم يدعوه فإن لساحب الحق مقالا وارسك دا يقف حقا مقال بولي ورهبوا ليهي كان وعر انت انيق مركا الى سفن انسانين اسق لا سفتان بهي تربيه النوع عصا اي يعني ان كل لهين كي وسريه يا كيلو سي امدو اي سمنت هي حقي يا وخي لو ييشي سي لوغه غديو عدالتي لو ود سمن يحي اي النبي صلى الله عليه وسلم امده كو تربيه وحني تلماميان وشرح حديث يقاركو ذي تلماميان إن لبوريي ننكي ولبا سيدا النبي صلى الله عليه وسلم وقعد كيي ايو صحابة ذي كهمدين ولبا كوابيي ايو حقي سيار ديرات كولبا وقدر ننقاربوها مركو أركي أخلاق وناقا يدقا وناقا سابكو إسلامي بالي بركسولي ما أريقو فكاسة بريد القاد بضان أخلاق ذا أي دين تينو ينودك تيب iyo wanaag ay leedahay hadayn kula dhaqanno dadka aynu dhexdeena ku dhaqanno waa liibaneyna hadayn ummadaha kala kula dhaqannana waxa weeye diinta ayay soo galayaan ku isabay dhaqan wanaagaas lagu islaam jiriyo ayadoo wax kale ummad loo sheegin maanta la dhaqan xumada dadka muslimiinta ayaa marka diintii dadka imada ka hor istaageysa ما رواه ابن مسعود وحكى له دليل حديث ابن مسعود ولن رضي الله عنه صحابي ياسم أن النبي صلى الله عليه وسلم قال وحرم ما من مسلم مجر مسلم يقرض مسلما مسلما ما هنا يقرضنا ما مرتين لبجر إلا كان كصدقتها مرة وعنقنا يا هل مريسا وصدق ذي سيؤكر أخرج ابن ماجه وابن حبان أي أوري حديثك حديث كان يسألنا ابن مسعود ولن يوم ابن ماجه ابن حبان ورينا يعني سونا وحو تلماما إياه إنه النبي صلى الله عليه وسلم لقف قصة مسلمة ومسلمة ما هي الله بجر وحي كدق أنت هل مرئين كسد قديس وحي سيئة وكلا حق أجرك وحكى له كميدة ما رواه أبو هريرة رضي الله عنهم عن النبي صلى الله عليه وسلم قال وحو لمن أخذ أموال الناس قف قددك حوله دقاته يريد أداءها إساقو دوني يقود الدادة أدى الله عنه إلهي باك قوديا ومن أخذها كقاتا يريد إتلافها دليل دادة إساقو دوني يبابين تادة أتلافه الله إلهي
أي يسجل مرك هدي أما ألا هديله. أخرجه البخاري حديث يا بخاري أي صو صاري. وأما الإشباع فإن الأمة أمد لا تزال كزول ميسة تتعامل به إن يكون معاملة تدحذيدا من عهد رسول الله صلى الله عليه وسلم إلى عصرنا هذا إلى عصر يدن. والعلماء والعلماء يقرونه ويسقيان من غير أن ينكر ذلك واحد منهم أيضا مركا مدي ذي ويسرتاك أن يترين. وحكى العلماء يدري شريا قردك حديثك صحيحة إمام البخاري ورين أيوه نبي محمد صلى الله عليه وسلم حرقوف قددك حوره دقاتا كأما هذا إساقو دون إياينو إساقونا كسو مراد سدو ددك لهانا وسو عليو إلهي با كقود أيو وحو مركا إسكا قبح أيو إلهي با سري مره دوني يدا اللي إيهي لكن قفك قاتا إيان قدد يوسو علينا أن يسنين دون إياينو مركا كبابيو إلهي أي مركا إساقا قبابيني أما إلهي مركا إساقا وحي سو مركا سبابي أيه كدقان تاي إنت بضنا وحيالها مركا إسور تاقا وح أماهين تا وحا كم إذا قفك وحو أماهيون كسو نقنين حتى ذي مكان مهيرا دهينا آذيكتو يعني وحوهي وآد بوقتو ذا أماه ذا آد فرطميد والبين تاو هيا إن لك بأماه كم مقن حتى يمركا اللي سوء علينا يو قفك دين تلها اللي سوء علينا يو اللوغو مهدنا قيو يعني يسونا وح بضن بو أماهين لهايو يسونا أجر كايا برمدها سكر الله لكن مركو انتي هربك كوهيو دي وحل قيا با ان بدرو كميني مركا با دي سوره سنت ما انو با مهمو قلنا يدها تا سنه كنتي قف قبل النيه ولي هدو نيهها وحاد اسك بخيسود كمراسد لا اله با كبخني هدي كلنا دي وا تا كو غايسا اجماع علماء المسلمين تا اسغا ودليل كاينا وحا وي لين علماء امه الاسلام كو لغا سو بلا با وقت النبي صلى الله عليه وسلم الى يومنا هذا ان جوغن يعسرينن أما هذا وكل رقم ينوى كما هنا يروز أما هنا ين علماء الرسالة يسقون يده قف كم مده أن يدين حكمة تشريعه هذا حكمة الله شرعية إن الحكمة من تشريع القرض واضحة جلية حكمة يوجد هذا أما هذا اللي قال لي هي ومدعد وهي تحقيق ما شيء حقيقي جندي وهي أراده الله تعالى إلى هاي وضاري ومن التعاون كالمينا على البر والتقوى وناجى عبس إلهي بين المسلمين المسلمين تلحوظ إيه وتمتين روابط الأخوة بينهم أدكينتا وحيا ولا لماذا وحيا لي ولا لماذا يسوح روابط يسوحركي ولا لماذا بينهم تحذوذا وسيالك وأدكين يبتنا دين واقد إلى مد يد العون إن جعن كالما الله في ديو إلى من كألمت به أي كدكتي فاقت باهي أو وقع في شدة أما كد عي أريق يدباته والمصارعة إيوها كريم مرقين وبعضين لو دكدكو إلى تفريج كورا إلى تفريج بعضهم بركودين يفيدان كربة بعضهم بركة كردي بتودا فربما ترك الناس وحال أركاين بدني إن يدبو جتشوك سدان عن دفع المال حولي دي بديسة على وجه الهبة أو الصدقة إنه بحيان فيكون القرض وحو النقان أيام هو الوسيلة الناجحة وسيلة ذا مرقى ناجحة في تحقيق التعاون وفعل الخير تعاون كحقيقين ديسة يا خير كالسمين ديسة والله تبارك وتعالى يقول يا أيها الذين آمنوا ركوعوا واسجدوا كوالي النبي رمي ركوعا واسجودا واعبدوا ربكم ربكين عابدا وافعلوا الخير خير كان السماء لعلكم تفلحون سأقول لي ما أنت أندر أدين وحيلين علماء ذو حكمة لوجه ذي أما هذا ومدعد أمو قطا وحنوى إلا حقيقيو وحي إلهي دون يددك المسلمين تاو فرية إني وناك يعب سيدا يسوك هالميا وتعاونوا على البر والتقوى تحقيقين دي ذوي إياه يعني ولالتين ماذا ددك المسلمين تاو دحيسا روابط هذه وحيس كحرة يا الله أتكين أيوه أو واحد الله يسوله واقع يا مركعين جعل الله في ديو عد اللي علي عد فاقع يباهي أمشي ده يا دبعتك ودعو إياه إن لو دك دكو
inay barkood ba barka kale qurbada iyo dhibaatada haysata ay faa'iidaan. Haddaba amaahdu waxay halkan u soo gashay leeyihiin, dee marka ay dadka qaarkood shiddo ama dhibaato ay ku dhacdo, waxaa la arkaa dee inay dad uga gaabsadaan inay markaa hibo ahaan u siiyaan ama sadaqad ahaan u siiyaan. Dee waddada keliya markuu hibo iyo sadaqo iyo waxba waayo, waddada keliya ee qofkii aan hibo iyo sadaqo bixinayn uu wax ku siin karo ama isagii wax ku dalban kara waa amaah. War hooyo, intan markaa yacni baahida iskaga awdo, markaad hesho iska soo bixi, ama inuu yidhaahdo waa amaahniyo waxoogay soo siiya. Idan markaa qardiga iyo amaahda wasiiladii markaa naajixada ahaydee tacaawunkii iyo khayrka samayntiisii lagu xaqiijinayaa. Ayadda qur-aanka fi suurati alxajna ilaahay wuxuu ku leeyahay kuwa allihiinaba rumeeyo rukuuca oo sujuuda oo rabbigiin caabuda khayrka iyo wanaaggana sameeya ha yaraysanina si ay u liimaantaan daraaddeed. Wa rasuulu llaahi sala allahu calayhi wasalam yaquulu, waxaa rasuulka kale odhanayaa almuslimu, qofka muslimka ee akhul muslim, muslimka walaalkii weeye, laa yadlimu, yaanu dulmin, walaa yuslimu cadow, yaanu dhiibin, waman kaana fii xaajati akhiihi, qofka walaalkii baahidiisa ku sugan, kaana lahu fii xaajatihi, ilaahay baa isagana baahidiisii awdayo daboolaya. Waman faraja can muslimin, qof muslim ahe ka faa'iida kurbatan dhibaato, faraja allahu canhu, ilaahay wuxuu ka faa'iidayaa kurbatan dhibaato, min kurbaati yowm alqiyaama, maalinta qiyaamaha dhibaatooyinkeeda ka mid ah. وَمَنْ سَتَرَ مُسْلِمًا مُسْلِمَكَ أَسُرَى سَتَرَهُ اللَّهُ يَوْمَ الْقِيَامَةِ إلهي بما مارت قيامة أسرى أخرجه البخاري ومسلم أيها ورية. ويقول وحكى له النبي صلى الله عليه وسلم لورنا يا والله في عون العبد إلهي أدونه كالمه سو كتشرا ما كان العبد أدونه كل أنتو يهي في عون أخيه ولا لك كالمه سا أخرجه مسلم حديث كان مسلم أيها ورية. وحكى له علماء ينوص وقاتين oo xigmadda markaas iyadana inoo tilmaamaysa xadiidka nabigu sallallahu calayhi wasalam leeya qofka muslimka ay qofka kale muslimka walaalkii weeye yuu dulmin, oo xaquu leeyahay ka qaadan, xaquu leeyahay ka nuqsaamin, cadow iyo cid waxyeelaynaysa yuu gacanta u gelin, qofka walaalkii baahidiisa ku jira ee baahidiisa gudayana ilaahay baa isagana baahidiisii u daboolaya u gudaya. qofka muslim qurba iyo dhibaato ka faa'iiday, ilaahay baa qurba iyo dhibaatooyinka qiyaamaha ka mid ka faa'iidaya. qofka muslim asura, ilaahay baa maalinta qiyaamaha asuraya. yacni markaa faraj faa'iididaas qurbooyinka iyo asuridaasi ayuu soo gelayaa qardiga iyo amaahdu. waxaa kaloo nabigu sallallahu calayhi wasalam uu ilaahay addoonka waa u kaalmaynayaa, oo kaalmihiisa ayuu ilaahay ku jiraa intuu isaguna walaalka u kaalmaynayo. وأبلغ حكمة حكمتها وحل دير لتشريع القرض قرض جدين ديسا هي القضاء وما شك سارد على استغلال عوز المعوزين كوا باهم باهدو ذا إن لقفا يديسو وحاجة المحتاجين إيا كوا دباتيسن دباتو ذا إذ الغالب والسيا غالب كي وحوي أن المكلفة لا يقترض ما أماهضو إلا وهو في حاجة يسوى باهي كسوغن مويان. فإذا لم يكن القرض الحسن qardi iyo amaah wanaagsan haddaanay jirin, kaana ribaa, riba ayaa marka ahaanaysa. wa kaana listiqlaalu, yacni waxaan u noqonayaa marka, wa kaana listiqlaal, marka ka faa'iidaysi baana imaraya. kama huwa alxaalu, siduu xaaladu yahay, ladaa man laa yatacaatuna qard alxasan, kuwa aan markaa la imanin ee aan sabaynin qardu xasan si xaaladoodu tahay. walidaalika saa daraaddeed jaa fi lxadiidi ana ajra alqardi, ajarka amaahdu, yafuuqa ajra sadaqa, ajarka sadaqada wuu ka kormaraya. فقد روى أنس رضي الله عنه قال وحدي قال رسول الله صلى الله عليه وسلم وحدي رأيت وحر الكليلة أسرية بي همين قيل لي ديلمي على باب الجنة الباب كوينة جنة أما الباب الباب دي هذا كم دا مكتوبا أيضا لقو قري الصدقة بعشر أمثالها صدقة وحل الله بالله باطبا لابكين والقد بثمانية عشر أما هذا نسلية دي طبعا الله بالله. فقلت عن يا جبريل ما بال القرض افضل من الصدقه ام حو اما هذه ونقت جبريل وصدقه من يقول فضل بدن قال وعري لان السائل يسال عنده سائلك وويديسا اما كان دور سريه سو وحي سو وويديسا والمستقرض كسا اما هنيا لا يستقرض الا من حاجه باهم ويسو وح كلا وما اما هذا اخرجه ابن ماجه اي وري ولا حديث ضعفي وكسويه وحي لين علماء
حكمته هو هير خبا هير كسر رئيسة وق يعني بليغ سن قرض يلوش ده يوحى ويا وحى لقى صار يا ماشى وقضاء يمر خبابين لقو سمين يا بكفاية سيا عوز المعوزين وحاجة المحتاجين عوز يا حاجة ويسلبها معوزين يا محتاجين ويسلبها دت خبا هم باهيدو ده كفاية سيا اللي كفاية سن لها أيو قرض يا ما هذا ماشى كسر يا محايا ليه سيدا بدن قفقو مركن وأماه دون يوا مركن وحاجي باهي كتشرو وحو باهي دا كوأودان آنو هيسنن حتى بقرض الحسر هدين لوايو أو قف مركا إلهي درتي وحو أماهي مركن لوايو دير ربا إيمان إيسا نين إله دا مركا إنتا سانكو سينا يا إنتا إسكي سعر يو ديراد سارا استقلال كأي كفايديسي أسا مركا إيمان إيا sida ay dadka aan deeyo qardul xasan ka aan sameeyay inta badan ay sameeyaan saadradeed baa xadiid waxa ku yimi ee najarka amaahdu ajarka sadaqada uu ka koreeyo anas baa waxdiid gaar ah min wajaba warinayo sanadkii dacwiga ku soo maynday anas baa warinayo wuxuu leeyahay min wajabaana soo saaray rasuulku sallallahu alayhi wasallam waxa laga sheegay inuu waxaan ku arkay habeenkii lay dheelmiyay albaabka jannada iyada ay ku qoraday sadaqada 10 jeer baa la laban laaba qardigana 18 jeer baa la laban laaba Jibriil baan weydiiyay in maxay amaahdii uga fadli baatay sadaqadii wuxuu qofkan saailka ah wax weydiisanaya ee lagu sadaqadeysanaya waxa badan inuu isagoo waxaysa uu weydiisto oo iska dawarsado وحنا الله إلى من فتح حديث يوحى من فتح على نفسه باب مسألة فتح له عليه باب فقر هدو قفقو الباب دورسية وحويديسية سكفره الباب فقر يوم بيله يوسف فريا هل كاو كبلا بيك كما حريبا ما يو ساسمو وضا ياون قف دورسية جروا كهري سادو أركتها وي أدكتها هل كاسمين مديو مدو سيدي بيسا مركا يساوي سوى وحيسا يوينتا بدن ويديسا لكن قفقو أما هنيا ما أما هذا إسرائيل باهي يسمو ياري وحو كغم مارما يسوه ويموين لأنه وحو أقيهي يوحن إن لقد دور أيوم وانا ديت هادر هادر ممركة واما هنا يا يوم ما دام وقف قرنا باهي يدباط أي هيسطو دي قف قوح أما هي قف باهي ذا يدباط ذا وحكا تريبو نقرية لكن صدقة ذا أتنكو صدقة ذا إستا دينين لقيا مقرق إسمين وبوحو أيان مركة إسرائيل كوي ديسيوات كو صدقة ذا إسرائيل درس كقيم سوري هل كان يوجد شوكته والله أعلم.